پہ گلزار مبارک خیرات۔ خدائی نور پہ گلزار مبارک خیرات۔ رسول امت اقدار مبارک خیرات۔ رسول امت اقدار مبارک خیرات۔ آر سرا دری لات لڑیانی چما۔ آر سرا دری لات لڑیانی چما۔ خوب سالوں قد پادار مبارک خیرات۔ خوب سالوں قد پادار مبارک خیرات۔ گلاب موتیو مکڑا و سنبلے چمپا۔ گلاب موتیو مکڑا و سنبلے چمپا۔ جنت پھلانی سردار مبارک خیرات۔ جنت پھلانی سردار مبارک خیرات۔ آ وڑے دلوش، تو نریانی ئے ظالم، بلے ہرابیں نوں ترا وہدا جتا۔ آ وڑے ورنائی، اے پیری کمبا انچیں عجیبیں علتے کہ انچو جلدی کیت کہ مردم جوانی ءَ دگہ سیر نہ کن۔ اچھا بمبول، او بمبول، ابا۔ تو ریڈیو زور بیا، مردم وشی حالی گوشداری۔ تو و سیر گانا نبے، سو بگینی ترا چو چوی چیری مردم تو سردردی داتا۔ بچہ منی حیالا تو ایشی گیس ہلاس کتگاں۔ گیسانی مان کنے ہپتگی نہ جناں۔ نیلے کہ مردم وشیں حالی گوش بداری۔ ابا، اے ملک ءَ وشیں حال کجا کہ تو گوش دارے؟ اگاں ترا تو پریشان کنگی، گڑا گوش دار۔ انو شروع بی۔ آرتے نیاد گیش بوتا، روگن نیاد گیش بوتا، دانے گیش بوتا۔ پلانا جاگہ ہچو مردم مرتا، پلانا جاگہ ہچو مردم زخمی۔ پدا تو وتی حالا وت سہی ئے۔ گندے راشن کہ نیاد گیش بو، تو سجیں شپا واب نہ کپے۔ نہ رنڈے و پیتر مارا ہوں تو وابا نیلے۔ تئی زبانا بچش، شریں گپ ہچبر نیتی۔ مدام تو ہمے بے پائدہیں گپاں جنے۔ راست گوشی، مرچی من بگو تو وانگا نشتگے۔ مرچی وانگ کجیں؟ مرچی یک شنبہ ایں، مرچی چھٹی ایں۔ ادا وار رو چھٹی۔ روچے پلانا مردم مرتا چھٹی، روچے آ مردم مرتا چھٹی، ماسٹر و نامہ لوٹی۔ ادا وانگ کجیں؟ ما گوشی شما دو حرف وانے، شمے وتی چم پچ باں۔ تو ابا نرنڈگ عادت کتا۔ ما نوں چون بکنی؟ تو بری گو ماسٹرانے، بری گو دکانیا، بری آپسر تی جنگی۔ ما چون بکنی؟ تو روچی چار پنچ رند مرونڈے، ترا واب نیے۔ مانجا، سکی تولسیے، تو ای عمرہ کہ دارگ نبے، تو پیری چی منی حسابے؟ نشتگاں اوس بستہ ہمے چکا کہ منا بڈا بندی۔ زی محکمہ موسمیات ءِ سربراہ ءَ وتی یک ترانے ءِ تہا تران کنان ءَ گوشتگ کہ ماں مکران ءَ بازیں سالاں ہور نہ بوگ ءِ سبب ءَ ہم درگیتکگ۔ بازیں پٹ ءُ لوٹ ءُ تجربتے ءَ چہ رند ءَ ہم معلوم بوتگ کہ اے علاقہ ءَ لہتیں نریں شوم موجود۔ تانکہ اے علاقہ ءَ موجود انت، ہچ وڑ ءَ ہور نہ بیت۔ اگاں اے چہ علاقہ ءَ در کنگ بہ بنت تہ ہور ءِ امکانات گیش بنت۔ بلوچستان ءِ سروزیر ءَ 16 سال ءَ رند میرانی ڈیم متاثرینانی واستہ 15 من نگرہ دوکیں چنائی ڈال ءِ اعلان کتگ۔ دومی نیمگ ءَ متاثریناں اے ڈالانی زورگ ءَ انکار کتگ۔ آہانی گوشگ انت کہ اے ڈال بے مدتیں ڈالاں ہچ وڑ ءَ نگرہ دنت، گنتر ءَ چہ دار ءَ چٹ بنت۔ دوشی شپ ءِ 12 بج ءَ ماں ڈمب ءِ قبرستان ءِ گورا استاد جعفر کمپنی ءِ یک نامی ہرے گوں پالم ءَ ہائی جیک کنگ بوتگ۔ بازیں مردمانی گوشگ انت کہ اے ہر ءِ ہائی جیک کنگ ءَ مقامی مردمانی دست ہوار انت۔ مرچی سھب ءِ 10 بج ءَ ماں کوئٹہ ءَ سے مردم مشوکی توکی ءِ چیر ءَ چیر ترتگ۔ یکے بیران بوتگ ءُ دوئے حالت باز نازرک انت۔ پرے ہاتر ءَ بلوچستان ءِ سروزیر ءَ مشوک ءِ سرا مکمل پابندی جتگ۔ سر بہ با گوں شمئے حالاں۔ یا روچے شما وشیں حالے بدیے۔ مپتینی من واجہ اشانی دروگ شری شر نباں۔ سلام علیکم ناکو۔ وعلیکم السلام۔ تو ڈاڈے؟ شکری۔ ناکو بامبول۔ بامبولا چون کنے؟ بامبول ناکو کاریا۔ تو زانا کئی چکے؟ عبدالرحمن ہے۔ کجا عبدالرحمن؟ عبدالرحمن شکاری۔ عبدالرحمن شکاری، بس یک بری بگو، یک بری بگو۔ بچہ بامبول۔ او بامبول۔ تئی پہ گڑا وشیں؟ شکریں الحمدللہ۔ اللہ وش بکن۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ جوڑے ڈاڈے۔ تو گار ہے مرچی بچہ پکنکا روگا، تو کائے گو انا؟ پکنکا روگا، ہاں؟ او۔ برینے اڑا۔ برینے۔ ہاں، بچہ بامبول، منی گپا شریا گوش دار۔ پکنکا روے و برو۔ بلے بیگاہ 5 بج بی و ترا ملکا برسین کہ تو منی حالا سرپدے کہ گوک و یار درو تئی اوستا ما یلہ کتگاں۔ تو زانے کہ من نو کماشیاں۔ برے شما وتی پکنکا۔ برے۔ بچہ ٹاپو۔ ہاں ناکو۔ بیا ادا۔ ہاں۔ بچہ دوز گون دوزا تاکی۔ آ روچی منی ملک سرا تو گو بچکا اتکے۔ منی بار دیو ٹھیک کمی گاریں۔ سے دو زم گدا کی تو اے۔ ما و ناکو دا کورا پکنک اشتی، من تئی تپر و بردا چی کئی؟ منی ملک دگہ نیتی بچہ تو اے۔ ہر وقت کائے تی راہ تو گز چمدا چی۔ ترا و وامی۔ اے زمانگ مردم دوزا وانگت سرپد نباں۔ بچہ تئی کرا مور پدے جوڑا آباس؟ او ناکو ہستیں۔ یکی بیار کو۔ ناکو کائیں زنا کپ بندیں؟ اوڑے کس کپ بند مبا، پسی کم چو شر شر نہیں۔ اوڑے شے چنچو؟ 100 کلدار ناکو۔ اوہ، اشی 100 کلدار؟ انچو گرانی، آخر زمانی۔ انگا گوشا کہ ہور نبی، اے حسابا کجا ہور بی؟ ناکو، اے انگا پیسرگین ء، انو تو زانا سرپد نہ ئے، حکومت ء ہر چیز ء سرا ٹیکس جتا، چیز ء نیاد گیش بوتا۔ اوئے سرباتی حکومت ء، اشی ء زانا کجا شریں کار کتا پہ گریبا؟ ساچ ء بنا سستن سر و نداری۔ یار، 100 کلدار۔ یا پسیا بدے، پسے قبض نہ بوتی، 100 کلدار بوتی سجگی۔ یا رب، شکر انت بادشاہی پاک پروردگار۔ ابا، ابا، کمو زر دے۔ بچے، وتی زرا چو کنے؟ زرا چو کنے؟ رگاں بازار کار ہستیں۔ بچا، بچا بمبول، تئی درائیں عادت شراں۔ تئی ہمے زروال عادت منا دوست نبی۔ روچی 10 رندا کائے کہ زرا دے، زرا دے۔ او، ابا چوچیا گوشے؟ ہپتگی بی تو منا کلداری داتا۔ شرے دپا پچ ملگو، بیا زو۔ زو، برو۔ اے چی؟ اینو زری؟ اے زری نی، اچو گڑا چی؟ زر زنا کاٹ پہ۔ برو۔ بے نماز تو قضا کنائے، برو۔ پو، چوشیں کنجوس؟ کنجوس من باز دیتا، بلے ایشی وڑیں ہچ جاگہ نہیں۔ بچہ دومبول، تئی پت کجے؟ من نام دومبول نہیں، بمبلے، بمبل۔ شر دمبل بمبل یکیں۔ پت کجا ایں؟ آ نہیں، وہ تو نماز آئی۔ تو چم اگہ ٹھیریاں۔ کش ہوتا ہے دا چوڑا۔ یک کرداں ادا میں کناں 50 رکعت نماز نفل حاجت۔ اللہ اکبر۔ کاکو، 50 رکعت؟ 50 رکعت والا نماز است؟ ما نشکتا 50 رکعت، ای کدی ہلاس باں؟ گپے زانے، اے انچیں دراجیں سورت وانگا کہ ہر یک سورتے چداں چہ تربتا بھی دراجیا۔ اے چو پاد نیے، چہ زور پاد کنے۔ اناں یار، نماز سرا زور پاد کنگ شر نہ ایں۔ کمو چارتی، چو بھی ٹگی کنگا ایں۔ ما شمارا شی ٹگی کنگا ایں، پاد کنیں۔ شما شے اناں۔ بلے یار، نماز سرا اناں مناسب نہ ایں پاد کنگ۔ گڑا اے کسانیں بیگاہ اے 50 رکعت پورا نہ باں۔ برنے راونے دگہ پرے کائیں۔ میں او پورے ڈیوٹی ایشی کر رواں، میں کر راونے کائیں۔ ہمو بیگاہ بیا، ہمو بیگاہ بیا۔ ما شمارا پاد کنیں، شما وترا پاد نہ کن۔ اناں نروے شما۔ اے اشکی بلشکی منی کرا زر کجیں؟ اگہ منی کرا زرے بوتنی، شمے آہگے ضرورت نہ، ما شمارا وت داتگ اتاں۔ میدان تو کاہاں۔ ہچ ٹیم پاس نہ بی یار۔ چی بکن مردم؟ اے ملکا نہ کارے، نہ دندائے، کلدارے مئے کیتوا نہ کپتا۔ مردم انچو لاتیں واللہ۔ میرو، منی و تئی بیکاری سمجھا کیت، چیا کہ ما ہچ نہ ونتا، بلے دودا و شاہی چیا بیکاراں؟ اشاں و بڈی ونتا، ای بایدیں سرکاری کاریا بوتیناں۔ سرکاری کار؟ کس مارا چوکیداری کارے نہ دنت، تو گوشے سرکاری کار۔ ما وتی جودری جتا، 50 رندا گیشا ما انٹرو داتا۔ ہما مردم کہ انٹرویو جندا ہچ گون نہ، ہما لگاں۔ اے ملکا درست پہ رشوت و سفارشیں۔ من شمارا گپے بگوشیں، اے ملکا سیدھا سادہیا ہچ نہ بیت۔ ادا بجن، بپروش، دور پچ بگر۔ اگاں شما منی گپاں بزورے، منی گورا یک شریں آئیڈیاے ہستیں۔ تو گوں وتی آئیڈیا مارا گم مکنے، بلے ہیر بگوشی۔ آئیڈیا اشیں کہ مارا شمارا الکاپیں جڑپے جنگ لوٹیت، تاکہ مردم ٹھیٹ بہ بیت۔ الکاپیں جڑپ؟ الکاپیں جڑپ چی؟ بیا موٹر سائیکلے جڑپ کنیں۔ اگاں سیاہ بسوچی بیستا و رو، ما اے کپ یا میں دست پیسگا رواں۔ ادا تئی آئیڈیا بالکل فیل انت۔ موٹر سائیکل ء جڑپ کنگ ء واسطہ تپنگے یا وتاسے لوٹیت، اشاں چک و کاریں۔ بچا سائیکل والا یکے یا دواں و ما شما چار مردمیں و منی پت ء کرا یک شریں ڈگی و کارچے ہستیں، اشاں توری مجنے، بس پیش بدار، آ وت تچاں۔ گڑا شما چی گوشے، عمل کنگ بہ بیت؟ بچا منی دماغ و ہچ کارا نہ انت۔ سیدھا سادہیں کارے واسطہ ما باز تتکگیں، بلے ہچ پہ ہچ۔ من گوشاں اشیا اوں کنیں چاریں۔ وقتی مردماں گوشتہ کارے کہ کنگی بکنی و راہے کہ روگی برو۔ میرو، تو برو ڈکی و کارچاں زور بیا، ما لڑوارے شیپا تی ودارا ایں۔ ہاں بھائی، تو سک اشتاپی روگا ئے۔ ہیر ترا؟ منا بلت، شما وتی گپا بکنے۔ چیا دست داتا منا؟ اگاں اے سائیکلا بہا بکنے، تئی ہیالا گڑا اے باز زرکاری؟ بچا باز کم من نزاناں۔ منا اے سائیکل بہائی نہیں۔ من زاناں ترا بہائی نہیں۔ تو بہا مکنی، بہا کنوک دگہ مچی۔ گڑا شمے ہیالا اے چار مردم زوری؟ او چار مردم بہادی بہ با، تیر و میری نوکاں۔ منی ہیالا شما چو سرپد نہ بے۔ شمے گوما دگہ زبانے ءَ گپ کنگ لوٹی۔ بابا، ہر زبان ءَ گپ کنے بکن، بلے بس یک زبانے ءَ گپ مکن۔ آ زبان سر من سک نپرتیں۔ اندے آ زبان ءَ یکے گپ جت نا، دلشی ہمیچو ٹکرے بکن، مردم بگوشت نا ایشی ہشت میزائل لگتگ۔ شما چو سرپد نہ بے۔ شابا بگوشے، چیا دست داتا منا؟ چی لوٹے؟ ما اے مسیب کہ ما تو پکنک ءَ مارا پسے گونے، ما باکس بے ہیال کتا۔ باکس ترا گونے؟ باکسے لوٹے؟ او۔ گڑا شمارا ڈکی و کارچ چی چے واسطہ گونے؟ اے مسیب کہ ما تو پکنک ءَ مارا پسے گونے۔ گڑا منا باکس گون نیستی، من نشئی نیاں۔ شر گڑا ترا اجازت ہے، مجھے برو۔ مرچیگا بعد گندے شما یکے دیما ماچ کرتے، شمارا ہمچو تیر بیش و ٹونگ ٹونگ نبوتے ہو۔ قسم دلا بوت بوستی مانی۔ ساہ پونزا اتکگا۔ مدنی زامی جتا شما، منی پشت ٹپتگے۔ اگہ ما وتی سرا جل بکئی تیر بیجا شمارا نہ لگا۔ من ترا گوت اے ایڈیا پیلیں۔ کچھ شومیں ایڈیا شر مارا نہ کشتی۔ گڑا بیار زر مارا بدے، میں ایڈیا نہ جنی۔ گڑا ہچکے ماترشی ہچکے بلائیں جڑپ نہ جائیں۔ کسانی جڑپا وتی طلب پورا بی۔ کمی راست، کمی راست چکر نہیں پتا، کمی راستہ، راستہ پر کمو۔ سیدھا بدارے تو قبلہ نیمگا کمو رو، قبلہ نیمگا بدارے کمو۔ برز بدار کمو، برز بدار۔ کوہ نیمگا بری کمو، کوہ نیمگا بری، کوہ نیمگا بداری کمو۔ کمو بستر رنگا، کمو بستر بداری کمو انگا۔ کمو کور نیمگا برو، کور نیمگا برو کمو۔ کور نیمگا برو کمو۔ کمو پدا چپا، چپا پری کمو پدا۔ کمو پدا چپا پری۔ کمو جل کن، جل کن کمو۔ کمو۔ اڑے تو ادا نشتگے؟ سو بگنی چو کوکار ہمیں نوک درت کا۔ چونیں مردمے تو یار؟ استاد تو ساہگا نشتگے۔ ما اودا روچ سرا ذلیلا۔ بری توکش چپا تارینی، بری توکش راستا تارینی، بری توکش کوہ نیمگا تارینی، بری توکش کور نیمگا تارینی۔ تو برو باری 5 منٹ ڈنا بوت، تو زانے کیچی نا چنتان استاد۔ من بزانی آخر تو کنگ چی لوٹے؟ اڑے ناسرپد، سالی بی تو منی گوما گونے۔ انگت تو نزانے من چی کنگ لوٹی؟ اڑے من خلائی مردمانی آواز ریکارڈ کنگ لوٹی۔ خلائی مردمانی، آسمان ء۔ استاد اودا بزا مردم کجی گمان تو گپ کنی گوں بزا۔ من ترا سالی بی من تو ہمشہ ترینگا، ایشہ ایدی مت ترینی، ایشہ آدی مت ترینی۔ تنیگتا من تو یا پشتگی آواز ریکارڈ کتا۔ اڑے ہستیں، سر ہستیں۔ منی استاد گوشی ہستیں۔ استاد دروگ بندی؟ استاد ترا گپی بگوشی۔ من تو گندے ایشی ترینگ ء بدلا نا، اگاں مرچی پیپک بچتیں با بکتیں نا، استاد من تو مرچی لاکھپتی بوتگتیں۔ اڑے تو سکیں بے تحملیں مردمے ئے، ہچ کارگی نہ تو۔ ایشی استاد، لین شتاں۔ من تو چہ ایشی بدلا، من تو بجلی بنائیتی کہ لین والا مردم عذاب کتا۔ بچا کاشک دیما لین شتاں۔ سردیں آپی پہ ورگا منا ترنی۔ پریج مالوکانی ستکگاں، باگ مرتگاں۔ من تو گڑا استاد بجلی بنائینی، مردم بجلی دے، منا ترا ثوابی ہوں رسی۔ اڑے کمبخت، تئی ہوں بری بری عقل کار کن۔ یار مرچی اولی بری تو عقل گپی جا۔ استاد ما ہر ٹیم پہ عقل گپا جی، بل تو منی گپا نہ زورے نا۔ اڑے بچا زیادہ ہی مکن۔ ہر ٹیم وتی عقل کجا کار کن کمبخت؟ اڑے من تئی استاد، منی عقل بری بری کار نہ کن۔ تو چی منی عقل ہر ٹیم کار کن۔ زیادہ ہی شر نہیں۔ استاد، شمارا چہ پگلاں در کتا۔ مرچی روک نبی بلی باندا چارنی نا۔ نہ، نہ۔ منی استاد گوشتا مرچی کارا باندا تو استاد بے یل مدے۔ تو چکرے چکرے لازم روک بی۔ ترا ہچ نبی۔ ای تو چکرین گا من چہ پاش کا پچاں۔ چی گوشے؟ ہچ، ہچ استاد، ہچ۔ استاد ترا گپے بگوشی؟ اڑے دو بگوش۔ وھدے کہ بازار ءَ بجلی دئے نا، گڑا ایشی انچیں وڑے بکن نا، ایشی گوکی بترینی۔ اے مردم ءَ چٹکاں استاد۔ اڑے ناسرپد۔ وھدے کہ بجلی روک بی نا، ایشی واسطہ من دگہ انجنی بنائینی۔ اے پدا ایشی ءَ نہ بیت، مزن بیت۔ گوک چون ایشی چکرینی۔ انو تجربہ تو کو گزرائیں۔ ہت تئی لٹے۔ بجلی بنت ما کامیاب بوتی کٹو۔ نو بجلی واسطہ کس پریشان نبی۔ پوری بازار ما بجلی دیں۔ استاد، اے و ترکے۔ اڑے من ترا گوں انچو تیز چلیں؟ اڑے چون شومی مردمے تو؟ استاد، من کو بری ٹیٹ رشنا بی، ما چیزاں ترکی۔ کار تو گوں کتا نا؟ مدام تو انچو کرے۔ صحیح کار گر کتا یار تو۔ اڑے چوشیں شومی مردم۔ شما گپے زانے؟ مرچی من سر پدا پلپٹگا ایں۔ منی ہیالا نوکیں ایڈیاے پیداک ایں۔ بیزاری کن۔ آ روچی تو گوں وتی کوریں ایڈیاں مارا کوشارینتگ ات۔ مارا ہدا بچاریں۔ یک برے وا ما بچتیں، بلے اگاں پدا انچیں کارے بکنیں، گڑا ہچ گارنٹی نیست کہ بہ بچیں۔ اے راہ ردیں راہے ات کہ ما گپتگ ات۔ بلے کارے و کنگ لوٹیت، ہشکا سیاہ پہ سیاہ نندگ نہ بیت۔ اے رندی دکانے جنیں۔ شپ ء تہاری ء مارا کس نہ گندی۔ تئی دماگ ء زاناں شریں گپ مان نیست، مدام انچیں بیکاریں ایڈیاں دیئے۔ دودا، تو ہچ نہ گوشئے، ہاموش ئے۔ چی سوچے ء کپتگ ئے؟ ہئو، لھتیں انچیں گپاں کہ سوچگ پرماہنت۔ اپو آ چونیں گپاں کہ ترا سوچیا دور داتگ؟ زیادہ مسوچ، گنوک بئے۔ یار، اے دنیا ءَ تو بچار، مردماں انچو عجیب لگیت۔ ما درست یکیں ہدائے بندہ ایں۔ یکے سیر، یکے ور، یکے زراں پہ ایر کنگا جاگہ نیست، یکے ءَ دو وہدیں نان پہ ورگ نرسیت۔ آخر اے دنیا ءَ ہچو نابرابری پرچا؟ تئی گپ مدام انچیں سٹاوٹیں گپاں، کسی سمجھا نیایاں۔ منی گو گنتے۔ تو نوں ہمینچو نزانے اے درو قسمت ءِ گپ ایں۔ مئے قسمت ءَ بلکیں ہمینچو لکھتا۔ نا، اے قسمت ءِ گپ نہ ایں۔ اللہ تعالی انسان ءَ عقل و ہوش داتا۔ ہر یکے ءِ قسمت وتی جند ءِ دستا ایں۔ 100% کریکٹ۔ شما کدی سوچتگ کہ آخر ما پرچا چو بدحال ایں؟ ایشی ءِ ذمہ دار کئے ایں؟ ما وت، قسمت یا قدرت؟ اے گپاں من نزانی، بلے من انچو زانی کہ مئے زند انچو پہ بے مقصد گوزگا ایں و مارا ہچ سد نیست۔ بلے من نوں درستیں چیز پہمتگاں۔ زند ءِ پوریں رازا سرپداں۔ منی زند بے مقصد نہ روت، زوال نہ بیت۔ کٹو، تئی استاد کجے؟ اے مردمے لوٹاں۔ استاد سک بزی کاراں، چون کنے؟ تو برو توار کن اکبری، ما باز ٹیم نزوریں، 5 منٹ ءَ استاد ءَ گندیں پدا رویں۔ استاد کرا ٹیم کجے؟ استاد بلائیں کارے دزگٹیں۔ دلمراد، وتی مردم ءَ بر گوں۔ کٹو۔ ہاں استاد۔ چی شمارا اڑا باڑے؟ استاد مردم ترا لوٹاں۔ مردم منا لوٹاں، ویلی کہاں نا، بیائے۔ چرے۔ دگہ پری مردم نیارے، ہاں؟ ہاں ورنا، ورش وارے حوال کنے۔ بلے واجہ، ما اتکیں تئی کرا کہ تو مارا یک شریں سوجی بدے۔ ما بے روزگار ایں۔ تچ و تاکاں ما دم بو۔ مئے دماغ وانچو آؤٹ کہ من چی بکنی وا۔ اڑے منی وتی جندے دماغ کار نہ کن کہ منا چی کنگی یار۔ شما منی کرا اتکے سوجے واسطہ۔ بلے خیر۔ چہ دماغی کسب و ڈنی جاوراں ہمدپ بوگے یک دائمی کوشستی۔ اے چیز ءِ سرا وہدی کس شک مکن کہ زانتکاریں مردم تقدیر ءِ راہ ءَ بدل کت کناں۔ بلے مئے زند انچو پہ بے مقصد گوزگا ایں و ما ہر وڑیں کارے بکنیں بے سوب بیں۔ بچہ انسان سوبمند ہما وہد بیت کہ آئی وتی جند ءِ سرا سرجمی ءَ بیسہ بہ بیت، وتی ارادہاں شری ءِ سرا بہ فہمیت و دلجمی ءَ آئی سرا بوشتیت۔ نوں ایشی ءِ واسطہ یک مرکز و مقصدے بوگ المی۔ چوناہا مارا بازیں انچیں کارے پہ دیم ہم کنگ کپیت، بلے اے نوں مئے مرضی کہ ما انچو دستاں کٹا کنیں بنندیں یا مشکل مصیبتانی دیما بجکیں، بلے ہرچ راہے کہ ما گریں، آئی ءِ ذمہ دار ہم ما وتیں۔ چونیا درستاں چہ شرتر انسان وت زان کہ آئی ءِ وشی کجام چیز ءِ توکا ایں۔ مئے چاگرد انچیں چاگردے، ادا ما ہر کارے بکنیں، مارا کلاگ زوراں و میاری کناں۔ یک رندے من لچکاری ءَ شتاں گوں، مردماں منا کلاگ زرت کہ وانندہیں مردمے لچکاری کنت۔ ہر ہما مردم کہ نوکتریں راہے بگیپت و نوکتریں دنیاے جوڑ کنگ بلوٹیت، آئی ءَ ہر وڑیں مشکل و مصیبتانی واسطہ تیار بوگی۔ گوشگ و سکیں آسانیں گپے۔ اگاں ہورت بچارے، ارواہ ءِ نجات ذہنی جبر چہ آئی ءِ اثراں چہ آزات بوگ ءِ نام انت۔ ما تئی کرا اتکگیں کہ تو مارا شریں سوجے بدیئے۔ ہشکیں نندگ و بیکاری ءَ نوں ما دم برتہ، شر یا خراب، نوں ما ہشکا نہ نندیں۔ اڑے زانتکاریں مردم ہر کارا چو پیپسی ءِ جوش ءِ وڑا چست نہ بنت۔ درستیں پہناتاں چارنت و گاماں چست کننت۔ بلے وہدے کہ راہ گپتاں گڑا نہ اوشتاں۔ مارا زمینی چنڈے است، کماش ءَ کشت و کشاری کت، مارا لاپ دات۔ کنانی وا آپ پٹتاں۔ ملک ءَ وا نوں پلک پاد کئے۔ ما ہشکا نشتگیں۔ اڑے زمین زندگی مردمانی واسطہ ایں۔ مردگاں کس دائما زمین سرا نیلی۔ ما لوٹیں کہ ما انچیں کارے بکنیں کہ کس مارا میاریگ مکن و دو وھدے نان پہ آسانی برسی و زند پہ ایمنی بگوزی۔ اڑے دو وھدے نان کچکا ہوں رسی۔ اگاں ہر ہما چیزا تو لوٹے کہ تئی گورا نیستیں، گڑا ترا ہر ہما کار کنگ لوٹی کہ چد و پیسر تو نہ کتا۔ زند ءِ ٹیلینگ ءِ واسطہ ما بازیں تچ و تاکی کت، بلے بے سوب۔ انچوش گمان بیت کہ ما یک گرے ءَ گٹ ایں و ہچ وڑیں راہ و در نی۔ راست گوشے تو، ما گرے ءَ گٹ ایں۔ چاریں نیمگا دنز و بوجیں، چم پہ چماں میم نیت۔ بلے اچانک بری بری گوشے تنا کشکے ءِ گمان بیت۔ اگاں ما ہمدا بوشتیں، داں چنت سالا زندگ مانیں؟ اگاں ما ردیں راہے بگریں، ما ژومبا کپیں۔ مارا سرجمی ءَ ہما سدک ہم نہ انت کہ دیما راہے ہست ہم یا نہ۔ مارا چی کنگی؟ نوں مارا گوں ہمت و حوصلہ ءِ سرا کار کنگی، دیما کنزگی۔ ہر وڑیں نتیجے کہ در کیت، ہمارا قبول کنگی۔ اگاں مرگ اے درستیں کسہاں آسر کنت، گڑا چد و شرتریں مرگ چی بہ بیت؟ شما مرچی بروئے، دیمے ہفتگا بیائے۔ شمئے واسطہ من شریں راہ و دری پٹی کہ شمارا چی کنگ لوٹی۔ ٹھیک ہے؟ شمارا اجازت، بروئے شما۔ برن گڑا۔ ہاں بھائی، شما چو گنوکے وڑا تچانا روگا، ہیرے؟ اودا لاشے کپتہ، ما روگا لاش چارگا۔ لاشے؟ چونے لاشے یار؟ ہمے ایرونی گدو نہیں، شیشہ ای نا، سک با شیشہ کشتا دوشی زانا، ہمیشہ کپتا مرتا مدو مارا کو چنگے۔ ہاں، شما کائے گوں؟ استاد رویں گوں۔ اڑے اودا بٹ گوشت وارے تو روے گوں یار۔ رویں گوں۔ استاد، استاد، آپاں۔ استاد تو جیڑگا ئے رے؟ اڑے کٹو گپے زانے یار۔ اے قوم نشہ برباد کتا، درست تباہ ایں یار۔ اے کسانیں کسانیں بچکاں درو نشہ کنگا مرگا۔ ما سوچ کنگا کہ ما وتی سجیں کاراں یلہ بدی، مارا کمو نشہ سرا کار کنگی، کمو کہ وتی آرا یل دیگی۔ استاد، نشہ سرا کار بوتا، ڈاکٹر درو نشہ علاج کنگا آیا۔ اڑے نشہ سر چی کار بوتا یار؟ یک مردمے تپیگی تو پیناڈول دیئے علاجی۔ 2 گھنٹہ رند پیناڈول اثر ختم، پدا تپگی۔ اڑے مارا انچی دوائی بنائینگی کہ آ دوا یک بری ورگا رند نا زندگی آ مردمے دل کسی ملوٹی نشہ۔ استاد گڑا چو بی، اے وڑی دوا بنی؟ اڑے چو نہ بی یار، دنیا توکا چی ناممکن ایں؟ منی استاد اشی نا، دنیا توکا ہچی ناممکن نہیں، بس کمو ہمت لوٹی۔ استاد گڑا ایشی ہمتا کئے کئیں دوا بنائینی کے؟ اڑے دوا ما بنائینی نا، دگہ کئے بنائینی؟ ادا دگہ چی مردم است؟ او، من تو بنائینی۔ من تو کلائی مخلوقانی آواز اوں ریکارڈ کو۔ من تو بازار لین اوں دا بجلی جوڑ کو۔ نوں ہمے یکیں بچتا می دوا ایشی اوں مزانی تو بنائینے۔ اڑے تو سکی بیکاریں مردمے یار۔ تو مدام نیگیٹو سوچے۔ ہر ٹیم وتی شومی کنے انچو۔ ہرچ کاری بھی نا، تئی وجہ چہ کار درو بگڑا۔ او، ای اوں ٹرائی بکن بلے مشکلی منی حالا نبی۔ تئی لٹے۔ دوا کسی تیاری کٹو۔ دوا بنتا بیا ٹیسٹ کن چاندے بارے چونے۔ استاد تیار بو، کامیاب بوتے؟ ارے کامیاب تو بڑی وڑا زارک بھی نا۔ بیا دوبارے۔ بن بری، بن بری۔ استاد نبی۔ چھوڑے تھی۔ سک زاری استاد۔ ارے زار، زاری بوری نا۔ نشہ زار نہیں۔ تاکہ زار میں بھی وڑا چطور نشہ یا سر با۔ ارے یکی تنگے کن۔ استاد۔ ارے چی بوئے ترا یار؟ جہل کشک دے گئے۔ تو سیدھا بنے نا، ہچ نہ بی۔ استاد سیدھے۔ استاد جہل کشک دے گئے۔ ارے تو بنے یار۔ استاد، استاد۔ استاد وڑی بکن ما مرتا۔ ارے چی بوشو؟ ما ہلاس۔ وڑی بکن۔ ارے منو چی کت کئی؟ دوائی اثر ختم بھی کہ چک ور رو نا۔ ارے تو فادہ انگو کا یار، چون انسان یہ تو۔ ارے سوٹنگ بھی تو چپتا۔ ہاں استاد شام۔ ارے یہ وہ بگمی دار ہے یار، ناسرپد۔ سگڑا ہاں۔ گڑا ہنچو بگو یار۔ ارے بگمی دار بس ہیں یار۔ اچھا چوپک۔ سوبگنی یکیں چیزے در ٹک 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 ٹک۔ دگہ چی مانی کہ گڑا؟ ارے نری الگدار چوپ نا۔ نری الگدار چوپ۔ ترا ہر چیز سوج بدے یار، ہر چیز ترا سوج بدے۔ تو کدی شر بے۔ ارے تو اے چوپکا چوپے یار، دان چوپا گھر کرے کھلے۔ تو مردمے وڑا چوپ نا۔ تو چی ہے؟ کدی شر بے تو؟ اڑے شمزو، اڑے کنگو۔ اکرے ایر کن۔ اڑے چی کرے یار تو؟ اے دوا تو مکس کتا؟ تو چیز نے کجا میں چنچو ماشا ما کنگ بی؟ پیسر مکس کتا تو ورک کتا یار۔ اڑے بلے تر تو گریوا ہے۔ ما گریوگا؟ ارے شاگرد چون جن استاد یار؟ استاد شاگرد، استاد چون شاگرد سکی؟ درو مکس کتا تو خراب کتا نا۔ انو ما ترا مجھے باندا تو دگہ غلطی کنے، پوشی دگہ کنے یار۔ مگری بسے بسے۔ شی دوا تیار کٹو۔ بیا باریں کمو بور۔ تو مان نہ ورنی۔ ہرچی بنانے منی سر ٹیسٹ کنے، ہما من جان لپڑی من کچگا خوش۔ اڑے ایشی توکا کچگ ہچ وڑیں چیز مان نہیں۔ اے جڑی بوٹیاں۔ اے کچک والا نہ دوا۔ انہاں گڑا تو وتی چے نہ ورے؟ اڑے تو سکیں کسے ترسوکی ہے۔ اے آفا منا دے وتی وری۔ خوش وتارا۔ شی کھائیں دوائی کسے جڑی بوٹیاں۔ استاد، چی بوگے ترا؟ ہاں؟ چی بوگے ترا استاد؟ ہچ نہ کٹو، کمکے بے تامولاں۔ کٹو۔ استاد۔ کٹو من کمکے دیوالا تکا دے۔ استاد بیا۔ استاد۔ استاد چون ترا؟ کٹو آپ بیار گو۔ استاد۔ انگی استاد وا۔ استاد۔ بلی۔ وا شر بی، انچو کہ ما شر بوتاں، یو شر بی۔ اچھا، تئی استاد ہمدیں؟ استاد ہمدیں، بلے آ مرچی شمئیگی نئیں۔ چتو ہمئیگی نئیں؟ مارا وا گوشتگی مرچی بیائے۔ شمارا گوشتگی مرچی بیا، بلے مرچی آ شمئیگی نئیں، شما چوکنے مرچی برو دگہ روچی بیائے۔ ما ہر روچ شتو اتکو نہ کنے تو ما تواری کن۔ شمارا در منی گپانی سرا باور نہ کن۔ اگر شما اے وڑیں مردم ہے نا، بے باور ہے نا، گڑا بیائے بچارتی آئیں، بیائے۔ یا، اے وہ چوشیں؟ استاد نوکی دوائے تجربہ کنگا ایں۔ اے چونیں دوائے تجربہ کنگا ایں کہ کردا کردیں ہچ نسوری؟ گڑا اے کدی شر بیت؟ اے گپ زانگ نبی، بلکہ گھنٹہ رند شر بو، بلکہ پورے روچاں چوشیں، بلے مرچی مشکلیں شر بہ بی۔ مرچی گڑا مئے شمئے مپتی نی، برے دگہ روچے کائنے۔ انا ما شمارا نگو مرچی شمئیگی نئیں، ما لازم چارنے، ما لازم چارنے۔ ایشی بچاری نا۔ برنے گڑا، تاونے۔ داس مئے کو ما نزانی مئے داس کجا ایکو۔ آ وڑے پیری، پیری مردم درائیں چیز یلہ دیاں، ہوشو یلہ داں او پادو یلہ دیاں۔ بچہ بامبول۔ ہاں۔ تو منی داس تئی من چو؟ انا من نیتا۔ یا کجا خدا برتو نہ سکا بو۔ ما چتر یا پاتی نا باسیں گڑا؟ ابا ما زاناں اودا نا ہے بار ہمیں اگہ وانگا رویں۔ ما چہ زاناں شما اودا نا نہ ورے۔ نا ابا وریں بلے نکنگا پاتی نا۔ ہمیشی شما و چائی چکے۔ چاہن میں چو طاقتی ما۔ شری تئی ہمراہ کجا؟ ہمراہ ابا گاڑیاں۔ ہاں۔ روڈ سرا کایاں۔ بلے۔ بچا من چو بامبول، منی گپا دلگوش کن۔ تو پہ وانگ ءِ واسطہ روگا ئے۔ بچا اے بچک و کچکانی بیکارینانی ہمراہ نہ بے کہ تئی ہاترا من وتی لک و بیرکیں گوک بہا کو۔ منا وش دل نہ بو، بلے من پہ تو مجبور تاں، من وتی دل ءِ سرا سنگے کو کہ تو روے وانے چار حرف زانے، چہ ما چی بہتر بے ما چی زانے۔ چہ آ مرا محمد ءِ چکیں۔ مرا محمد چہ منا و چہ ترا چی 10 سرا سیرتریں۔ مرا محمد ءِ چکاں چو بچک و بازارگی کت، مرچی آئیں لوگا کپتگ و شیشہ ءِ سرائیں۔ مارا بچا، ما نہ ونتہ، ما بغیر دکانی دگہ چی کت کنیں؟ اناں ابا، تو ہچ پریشان مبو۔ من ادا چہ وانگ ءِ واسطہ روگا آں، من لازم وانی۔ شر، من چہ تو وتی گد مد چتگاں؟ او ابا۔ کجا ہاں؟ ادا لوگاں۔ بیارے گڑا من چو گداں ترا دئیں۔ روڈ ترا سر کئی۔ استاد، شما آرتا شیشہ والے؟ ہو۔ اڑے بچہ تو چی نشہ کرے تو؟ نا، اللہ شکریں، ہرچ وڑے نشہ برسی ما کشنی۔ ہاں۔ اگاں وتی علاج بکنی گڑا تو چی گوشے؟ علاج و اللہ شکریں شریں۔ من سے رندا بلے علاج کتا۔ دل نہ ملینی گرکیں۔ آ تو سے رندا علاج کتا، آ علاج بے نہیں، آ دگہ علاج بوتا۔ ما نوکی دوا یا نو ایجاد کتا، نوکی دوا بنائیتا نشہ واسطہ۔ یک بری تو برے نا، زندگی تی دل نہ لوٹی، ما ہمیں دوا سر تی علاج کنیں۔ ہاں، و شریں۔ انو شما منا تشکے بداتیں کہ ما تی پلجی کشتگا، سوبگین ما ہچ نہ کشتا۔ تو شر بئے، تی پلجی دور کئے، پریشان مبو۔ راست گوشی کٹو، ما تری دوا دئی نا، تی دوا ور، تی دل بالکل نہ لوٹی۔ دست بیار۔ ایشا دفعہ چانڈاں، چنڈے بس بری۔ وشتا نا؟ زہر نہ؟ تو ٹیبا بچار کن۔ ارے گھنٹے سر من حال دے بارے۔ شر استاد۔ چکے؟ 12 بجے استاد۔ اب شر ہیں۔ چونے؟ دسپا درد نہ کنا، دل دوا نہ لوٹی۔ ہتی لٹے، کٹو، دوا کامیاب ہیں۔ ما کامیاب بوتی ہوں۔ تو کپی دانے، تو اٹی برے بازار وتی سنگتا دوستا حال بدے ہو، وہ نوکی علاجی درد کا، جڑی بوٹی علاجی ہو، بلی درو علاج کایو۔ بس برو نو۔ برو عیش کن، برو عیش کن۔ مبارک، مبارک۔ ترا کٹو مبارک با۔ مبارک، ترا مبارک با کٹو۔ آخر کار ما کامیاب بوتی نا۔ ہاں، استاد، استاد۔ ما ترا گوشی نا، ما ترا گوشی۔ کٹو عیش کن۔ استاد، من تو کامیاب بوتی دوا بنائیں۔ تجی بازار استاد منی تی نامیں۔ نامی نا؟ ہاں، استاد، سر، ای دوا من تو بنائیں۔ بلے اشکا نندگی نہیں استاد۔ پدا یک کاری کنگی من ترا۔ اڑے شریں کارے ما سوچتا نوں۔ یہ کامیابی چہ رند نا۔ من شرتریں دگہ چیزے سوچتا۔ بلے تا مدام چو اشتاپ کنے، تو صبر بکن، بلے بچا ما چی کہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شر، شر، برندے، برندے، برندے۔ ما واجہ ہمشی اتکگیں۔ تو بارے مئے واسطہ چی فکر کتا؟ شمئے واسطہ ما شریں چیزے فکر کتا۔ کٹو، برو مئے ٹیبل سرا کاغدے ایریں بیارے۔ شمئے واسطہ کہ استی ما شریں چیزے فکر کتا۔ اگر شما منی ہمے گپانی سرا عمل بکنے نا، شمئے زند زوال نبی، شما کامیابی انسان جوڑ بے۔ ما یک روچے پیسرا چونے اتکیں، بلے تو چو کم شر شر نہ تے، ما چارے تو میگی نئے۔ ما گڑا شتیں۔ بزور اے کاغدا، ہرچی کہ ایشی توکا من لکھتا، ایشی سرا عمل بکنے۔ ہر کارے واسطہ کسے عمل المی ایں۔ شمے واسطہ شرتریں راہ ہمیش ایں۔ پشتا چک مجنے، بس عمل بکنے۔ بروے۔ بیا کٹو۔ بیا باریں ایشی چاریں، ایشی چی لکھتا گنوکا؟ بل اشتاپی انہیں گڑا ہما ورچی بھی چارنے۔ اے شاگرد چے بلا بد نیت۔ ایشی چم سورا منا کشتا ادا۔ مارا اجازت ہوں نہ۔ نپاد سری گداں گوں وتی۔ کٹو۔ ہاں استاد۔ گپے زانے؟ ہاں۔ اے درچک تو مرتگاں کستیں۔ اے تو آپ نہ داتگاں۔ چت درچک بی تو موسم وش بی نا۔ ہر جگہ سبزی بی تو موسم وش بی۔ نہ اشکتہ گپ؟ اے درچکاں آپ بدے نا۔ استاد، ما یک مردمے آں۔ من نزانی ما کنڈی ءَ سرا بکیں، اے دیم آ دیم ءَ بترینی، ما سیکل بترینی، ما دانچوپ گونی، دانچوپ چوپیں۔ ما چی بکیں استاد، یک مردمے آں۔ تو پکی ناسرپدے۔ آ و دگہ کارا نا۔ ایشاں بیگاہ ٹیم ءَ مغرب ٹیم ءَ آپ دے۔ مغرب ءَ میں جنداں۔ تو جندے۔ ترا چی بوجے سرا ایں؟ بیا گوں بو۔ آپی واری کٹو۔ کٹو، اے مردم شمارا لوٹاں۔ دلمرد، من ترا مرچی نگو، من لوگ مردم میار، تو پدا لتے مردم لوٹات کے؟ کٹو، مردم تئی لوگ جست کنه، تئی لوگ کاری، مو وتی لوگ نہ بری۔ شر نہ لوٹی، من جے برو، برو۔ سر تو وشے، طبیعت وشے؟ شکر۔ ایشو جوڑے؟ جوڑے وشے۔ ڈڈ وش برابر ہے۔ واجہ، ما چہ روچ میڈیسن کمپنی نیمگا چہ پیداکیں۔ ما اشکتا شما انچیں دوائے بنائینتا کہ آ نشہ مکمل علاج ایں۔ چہ آئی ورگا چہ ہر وڑیں نشہ یلہ کنگ بیت۔ اناں واجہ، شما غلط اشکتا۔ اے دروگے۔ ادا ہچی وڑیں دوا موا نی۔ نہ، شما راست اشکتا۔ اے گپ راستے۔ واجہ، ما شمئے ہمے فارمولہ ءِ زورگا اتکگیں۔ ما لوٹیں کہ شمئے ہمے فارمولہ ءَ ما بہا بزوریں۔ ما بہا نہ کنیں۔ استاد، مدئے۔ بچار، اے سکیں بلاہیں کارے شما کتا۔ اے بایدیں ہر علاقہ و ہر کنڈ و دمگا سر کنگ بہ بیت، تاکہ ہر علاقہ ءِ مردم چر اشیا پائدہ چست کت بکناں و شمئے اے محنت بے پائدہ مہ بی۔ شما اشیا ہر جاگہ سر کت نہ کنے و ما پدا شمارا اشیا شریں قیمتے دئیں۔ شمارا معلوم نئیں، اے دوا ءِ بنائینگا من چچو ذلیل بوتگیں۔ سئے روچا منی بڈا کچک داتا، من لیڑ بوتگاں۔ استاد ءِ جستا مکن، انگ بوتگ، یہ موبائل بی سجی بٹنی کار مکناں، انچو بوتا۔ ما سک ذلیل بوتگیں، یہ پہ آسانی ءَ ما ندییں۔ سر شما چچو زر دئے؟ بچا، ما شمارا ایشی زراں دو قسط ءَ دئیں۔ اولی قسط ءَ 50 لاکھ۔ پو! چچو؟ 50 لاکھ۔ 50 لاکھ ہنو، 50 لاکھ 6 ماہ بعد۔ پکا شمارا ہچو زر دئے؟ بچار اندا ٹگی ٹوری نہ کنے، ہاں؟ نا واجہ، ایشی باقاعدہ ایگریمنٹے بیت۔ واجہ، ایشی باقاعدہ لکھاں پڑی بیت، ما شمارا ایشی سین کنیں دیں۔ چو شریں گڑا۔ بلے مارا یک شرطے ہستیں۔ جی بگوش واجہ۔ شما کہ وہدے ایشی میڈیسن شکل بنائینے نا، ایشی قیمت انچیں مناسبیں قیمتے ایر بکنے کہ ہر کس زرت بکن۔ پرچہ ما نہ لوٹیں کہ انچو سک باز گران بہ بی، مردمانی پجا چی ڈن بی بی، گڑا پدا مئے محنت بے فائدہ بی نا۔ نا واجہ، ما اشی قیمت ءَ انچو برز نہ کنیں کہ عام مردمے زرت مکن۔ ایگریمنٹ ءِ کاگد ءَ دے۔ تو برو بچا، فارمولے کاگدا بیار توکا ایریں۔ برو بیاری۔ استاد۔ اے شمئے فارمولہ ایں۔ ایشی توکا دوا بنانے کا پورے پورے فارمولہ موجود ایں۔ بیا۔ بیا واجہ چیک کن۔ بس برابر ایں۔ شریں واجہ، گڑا ما شمارا اجازت کنیں۔ شما بدارے نا؟ نا واجہ۔ گرما بدارے گڑا۔ کت تئی لٹے کٹو۔ ایشی ءَ کامیابی۔